کیڑھا گانا سݨے؟ اساں دوشان روکڑی والا۔ السلام علیکم، میں حاجی محمد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ہمارا وسیب ولاگ۔ ویور، اڄ میں دی دکان تے ویندا پیاں، اتھاں او ڳیا ودے سیج بݨاوݨ، دولہے دی سیج بݨاوݨ ڳیا ودے۔ تے صبح the time ہے، میکوں آکھے کہ دکان میں کھول کے کھڑائی ویساں تے توں آ ویسیں۔ تے موسم وی تہاکوں ݙسدا پئے، اے موسم اڄ چوتھی پنجویں ݙیہاڑے جھڑ تے مینہ تے بارش۔ اڳوں رستہ وی خراب ہے پیا۔ میں فائنلی سئیں، میں ہݨ اپڑ آیاں اپݨی دکان تے شہر کوٹ سلطان۔ تے بھائی ڳیا ودے دولہے دی سیج بݨاوݨ۔ موسم اتھاں وی دیہات جیویں نا، شہر اچ ایویں فل جھڑ ہے پیا۔ تساں ݙیہدے پئے ہو کہ کوئی ݙینہہ دے چانس نہیں لڳدے پئے۔ تے آمد رفت ٹریفک دی وی ٻہوں کم ہے کیونکہ موسم خراب ہے۔ تے ساݙے نال جیڑھا قریب ٻیاں دکاناں ہن، کوئی نہیں کھلیاں پیاں، حالی آوݨے۔ لیکن ساݙی مجبوری ہے، ساݙا کم ایہو جیہاں ہے کہ ساکوں کھولݨی پئے ڳئی دکان، کیونکہ شادی وغیرہ ہے، خوشی، اے تاں لازمی ہوندی ہے بھائی۔ اساں نواں ٹیلنٹ ہے ایں نوجوان اچ، تہاکوں گانا سݨیندے، ٻہوں پیاری آواز ہے۔ کیڑھا گانا سݨیندے؟ اساں دوشان روکڑی والا۔ واہ واہ، سݨا ݙے گانا، گانا سݨا ݙے۔ دل سانول مال مکایا۔ واہ واہ۔ اے پھلیں دی سیج بݨیندے سیں۔ اے صبح دا منظر ساݙے سوہݨے کوٹ سلطان شہر دا۔ اے ݙیہدے پئے ہو۔ اے اتھاں سامݨے والی ایں جگہ تے ہوٹل ہی وے۔ اے حالی کوئی نہیں آیا کیونکہ صبح صبح اساں تاں کھا جو آئے، ہݨ گھندے تاں نسے کشے۔ اچھا، اچھا۔ اے یکا تہاکوں کوٹ سلطان دا نظارہ ݙکھلیناں۔ فائنلی سئیں، ہݨ میں گھر ولیا وینداں دکان توں، بارش آندی پئی ہے، تہاکوں ݙسدے پئن میݙے کپڑے وی پچھے کھڑے نے۔ روڈ the back ground تہاکوں ݙکھا گھناں کہ میں ہݨ رستے اچ آ ڳیا، ہݨ ڄلدے پئے گھر۔ ݙیہدے پئے ہو بارش آندی کھڑی ہے، اے منجھ وی پسی کھڑی ہے، ہݨ ایں ٹائم ہی آندا کھڑے۔ ایݙو کجھ ایݙے ٻدھے سے تے کجھ بقایا مال اتھاں ہئی ایں جگہ توں۔ ہݨ اوں خالی جا تے اتھاں کجھ کرا ہئی، اتھاں ٻدھے سے، لیکن ول ہی بارش یکدم آندی کھڑی ہے، اتھاں وی ولا اوہو کم تھی ڳئے، چکڑ پاݨی تھی آندے۔ تے باقی تہاکوں میں ݙکھا لیواں ساݙے گاؤں دی خوبصورت سینری اور موسم۔ اے ݙیہدے پئے ہو کہ کݨیاں آیاں کھڑے، رم جھم لڳی کھڑی ہے۔ اچھا ویور، ہݨ میں پہنچ آیاں گھر تے اڄ بارش ول ہݨ شروع تھی ڳئی ہے۔ میں جیوں ہی رستے اچ ودا ہم تے بارش آ ڳئی ہے۔ تے ہݨ میں واپس ول آیاں، تساں بیک گراؤنڈ توں ݙیہدے پئے وے یکی چکڑ بارش نال، بارش بالکل خراب کیتی کھڑی ہے۔ محل وی تنگ ہے پیا کیونکہ ٻہݨ دی جگہ وی کوئی نہیں، محل ساری ݙیہاڑ کھڑا رہندے۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو اچ ملسوں۔ اڄ دی ویڈیو کوئی خاص کوئی نہیں، شارٹ ویڈیو ہئی۔ تے صبح صبح دکان تے میں ڳیا، بھائی میکوں سݙیو کہ دولہے دی سیج بݨاوݨ ڳیا۔ تے اتھاں میں ویڈیو نہیں بݨا سڳیا کیونکہ مصروفیات دی وجہ وی ہئی۔ ایں ٹائم میں اجازت گھندا پیاں، ملسوں نیکسٹ ویڈیو اچ، تب تک کے لیے اللہ حافظ۔